قرآن کریم فرقان حمید وچ اللہ سوہݨا ارشاد فرمیندے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ اپݨے بنداں کوں ازمیندے اور ازمائش رنگ رنگ دی آندی ہے۔ اوکوں اپݨی مخلوق نال محبت ہے۔ اور پھر محبت دا انداز، یحبہم و یحبونہ دی تفسیر ہے، 6ویں سپارے دے الفاظ ہن۔ فرمایا، اللہ محبت انہاں نال کریندے اور او محبت خدا نال کریندے۔ ول اس دی محبت دا ہک اپݨا انداز ہے۔ کہیں نال انج محبت کیتیس کہ اوکوں اپݨا خلیل آکھیس، اور کہیں نال انج محبت کیتیس کہ اوکوں اپݨا حبیب آکھیس۔ امام احمد یار خان نعیمی فرمیندن، ہاں، ول حبیب تے خلیل کوں سمجھو۔ اپݨی زبان وچ فرمایا، خلیل او ہے جیویں خدا آکھیندا ہے، اونویں خلیل کریندا ہے۔ حبیب خدا دے آکھے دا پابند ہے، لیکن اڳلی شان ساݙے محبوب دی ہے کہ جیویں حبیب اکھیندا ہے، خدا اونویں کریندا ہے۔ جے ساݙے محبوب دی شان ہے۔ دنیا تے تو جیویں آکھے خدا ایویں کیتا ہے۔ اوندی ہک مثال سمجھو۔ اب نماز the order جیڑھا ہے، یہ پہلے آئے اور وضو the order جیڑھا ہے، یہ بعد وچ۔ اب صحابہ کرام جو نماز ادا کریندے ہن تو وضو کس رنگ نال کریندے ہن؟ کریندے ہن، ایویں کریندے ہن جیویں ہݨ کریندے ہن۔ تو انہاں کوں اے طریقہ کہیں سکھائے؟ ساݙے نبی پاک نے سکھائے۔ تو جیویں نبی پاک علیہ السلام نے سکھائے، اللہ نے اونویں قرآن وچ آرڈر چا فرمائے۔ پتہ لڳا جیویں یار کریندے، جیویں یار اکھیندے، میرا عرشاں دا مالک اونویں فرما ݙیندے۔ یہ ہے حبیب اللہ، اللہ دا حبیب۔ ول اس دی محبت دا انداز اے ہے۔ اگر اس دی، قربان تھیواں، بندی حضرت ہاجرہ دوڑین، اوکوں تے دوڑݨ دی پسند اتنی ادا آئی ہے کہ اس نے ہک صفا اور مروہ پہاڑی کوں اپݨے قرآن وچ اپݨیاں نشانیاں، اپݨے یار دی ٹور اتنی پسند آئی ہے، جتھاں یار دے قدم لڳن، قسم چا چائس، لا اقسم بہذا البلد۔ فرمائیے پھر محبت دا انداز ہے، اور مخلوق نال اوکوں اپݨی مخلوق نال پیار تے محبت ہے، لہذا او اپݨے انداز وچ ازمیندا ہے۔ کہیں ویلے تو بندے کوں خوف دے نال، کہیں ویلے بکھ دے نال، کہیں ویلے جان دے نال، کہیں ویلے اولاد دے نال ازمیندا ہے۔ جیڑھے اس امتحان دی گھڑی چوں پاس تھیندن، خدا فرمیندا ہے، وبشر الصابرین، مبارک ہے انہاں واسطے جیڑھے درداں دے ٹائم صبر کریندے ہن، اور انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، اللہ انہاں کوں بغیر حساب دے اجر عطا فرمیندا ہے۔ اب دیکھو، کنڈا پُردے تو یہ درد تھیندے، یہ بھی حضور دی امت دا انعام ہے۔ اس درد دا بدلہ خدا گناہ معاف فرمائے۔ کتاباں چ آندے سر دی درد پووے تو اللہ گناہ معاف فرمائے، تکلیف آوے تو خدا گناہ معاف فرمائے۔ او کتنیاں عظیم ہستیاں ہن انبیاء دی۔ حضرت ایوب دا تذکرہ جیں ویلے پڑھدے ہیں تو شیطان بدبخت آکھݨ لڳا ہے، تاں تئیں خدا دا ذکر، خدا دی محبت ہی 24 گھنٹے خدا دا ذکر تئیں کریندے جو کاشے دی کمی وی کوئی نہیں، نہ مال دی کمی ہے، نہ جائیداد دی ہے، نہ اولاد دی ہے۔ اللہ نے پھر آزمائے، فرمایا، بے ایمان، توں کیا ڄاݨے میرے بنداں دی شان کیا ہے؟ ہݨ ݙیکھ، میں گھڑی بھیڄینداں امتحان دی، ول میرے یار دی شان ݙیکھ، صبر ݙیکھ۔ اب امتحان دی گھڑی اے آئی ہے کہ مال لڳا ڳئے۔ فرمایا، جیویں او راضی ہے، میں راضی ہاں۔ اولاد لڳی ڳئی ہے، فرمایا، میں راضی ہاں۔ مکان گر ڳئے، اولاد تلے، فرمایا، میں راضی ہاں۔ اب ہک جان دے اتے امتحان دی گھڑی آئی، فرمایا، میں راضی ہاں۔ ہک ایسا لمحہ ہی آئے، اپݨی بیوی نال جو کلام تھئی، اوہی قرآن پاک وچ موجود ہے۔ فرمایا، پھر بے نیاز نے اس مقام تے فرمایا، اے میرا پاک، ارکض برجلک ہذا مغتسل بارد و شراب۔ اساں تو شفا تہاݙیاں کھریاں چ رکھی۔ سنیو، اندازہ کرو، یہ حضرت ایوب دی شان ہے تو میرے محمد کریم دی شان کیا ہوسی؟ عاشقاں کوں تو ہر ڳالھ وچ اپݨے یار دی شان دا لڳا۔ فرمایا، قرآن دا لفظ بلفظ اپݨے محبوب دی شان پیا ݙسے۔ فرمایا، اے میرے پاک، میں تو شفا تہاݙیاں کھریاں چ رکھی ہے، اب ایڑی مارو اور میں پاݨی دا چشمہ جاری فرمیساں، دوائے وی سہی، پیوائے وی سہی۔ ایسا معاملہ تھیا تو تر و تازہ جوانی، اب حسن اڳے رہا، مزید ودھ ڳیا۔ فرمایا، یہ بے نیاز دے رنگ ہن۔ فرمایا، اولاد ڳئی ہے، مال ڳئے، فصلات ڳئے، باغ ڳئے، مکان ڳئے، فرمایا، انا وجدناہ صابرا۔ اب انہاں دے صبر کوں قرآن بیان فرمائے، فرمایا، یہ امتحان دیاں گھڑیاں آندیاں رہندیاں، پر جیڑھا انہاں گھڑیاں دے اندر اللہ دی ناشکری نہیں کریندا، شکر ادا کریندے، اللہ پھر اونویں اپݨی رحمت دا دریا وسا ݙے۔